അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ ദുൽഖഅദ മാസമാണ്. ഇന്ന് ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ, അത്ഭുത ഫലമുള്ള, ധാരാളം മഹത്വമുള്ള, സ്വർഗത്തിലെ നിധി എന്ന ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടെ നിന്ന് വിശേഷിപ്പിച്ച അത്ഭുത ദിക്റാണ് നമുക്കിന്ന് ചൊല്ലാനുള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ് അതിന് മുമ്പായി ഇസ്തിഗ്ഫാറും തഹ്ലീലും ഒക്കെ ചൊല്ലണം. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ഇസ്തിഗ്ഫാറായിട്ട് ചൊല്ലണം. കാരണം ഇസ്തിഗ്ഫാർ എന്നുള്ളത് എല്ലാത്തിനും പരിഹാരമാണ്. നമ്മുടെ ടെൻഷൻ നീങ്ങാനും ഉദ്ദേശങ്ങൾ പൂർത്തിയാവാനും സാമ്പത്തികമായ അഭിവൃദ്ധി നമുക്ക് വർദ്ധിച്ചു വരാൻ, അങ്ങനെ പല വിഷയങ്ങൾ നമുക്ക് വിജയങ്ങൾ നമുക്ക് കാണാൻ, അനുഭവിക്കാൻ ഇസ്തിഗ്ഫാർ കാരണമാണ്. അങ്ങനെയാണ് നമുക്ക് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടെ നിന്ന് പഠിപ്പിച്ചിട്ടുള്ളത്. ഇവിടെ എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ഇസ്തിഗ്ഫാറായിട്ട് ചൊല്ലുക. അസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. أستغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്കിനി പ്രധാനപ്പെട്ട ഇന്ന് ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയ്യിൽ അളീം. ഈ ദിക്ർ എന്നുള്ളത് സ്വർഗത്തിലെ നിധിയെന്ന് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടെ നിന്ന് പഠിപ്പിച്ചതാണ്. അതുമാത്രമല്ല 99 രോഗങ്ങൾക്ക് പരിഹാരമാണ്. 70ഓളം പ്രയാസങ്ങളുടെ, ബുദ്ധിമുട്ടുകളുടെ, തടസ്സങ്ങളുടെ, മറ്റു വിഷമങ്ങളുടെ എല്ലാത്തിൻ്റെയും വാതിൽ അല്ലാഹു തആല അടച്ചു കളയാൻ കാരണമാകുന്ന ഒരു ദിക്റും കൂടിയാണ്. ഇവിടെ എല്ലാവരും നല്ല ഭക്തിയോടെ തന്നെ ചൊല്ലണം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ, നീ കബൂൽ ചെയ്യണം അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തു സആദ ചൊല്ലണം. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അതിമഹത്വമുള്ള
ഒരുപാട് ഗുണമുള്ള ഒരു സ്വലാത്താണ്. 2 ലോകത്തും ഉന്നതമായ വിജയം നമുക്ക് ലഭിക്കാൻ കാരണമാകുന്ന സ്വലാത്തും കൂടിയാണ്. എല്ലാവരും നല്ല അതപോടെ തന്നെ ഇട്ട് ചൊല്ലണം. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. ഇനി നമുക്ക് സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലുക അത്ഭുത മഹത്വമുള്ള ഒരു സ്വലാത്താണ്. മഹാന്മാരുടെ മുഹിമായ നിസ്കാരങ്ങൾക്ക് ശേഷം വരെ അവർ ചൊല്ലാൻ തെരഞ്ഞെടുത്തൊരു സ്വലാത്തും കൂടിയാണ്. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അള്ളാഹുവെ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്കിനി നാരിയത്ത് സ്വലാത്ത് ചൊല്ലാം.
നാരിയത്ത് സ്വലാത്ത് എല്ലാ ഉദ്ദേശങ്ങൾ പൂർത്തിയായി കിട്ടാൻ, മനസ്സിലുള്ള സർവ്വമുറാദുകൾ ഹാസിലാവാൻ ഒരുപാട് മഹത്വമുള്ളൊരു സ്വലാത്താണ് നാരിയത്ത് സ്വലാത്ത്. നല്ല അതപോടെ തന്നെ ഏറ്റുചൊല്ലുക. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി സ്വലാത്തൻ കാമില വസല്ലിം സലാമൻ താമ്മൻ അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما
على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. صل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. അല്ലാഹുവേ, നമ്മുടെ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ, നീ കബൂൽ ചെയ്യണം അല്ലാഹ്. എല്ലാവരും നല്ല ഭക്തിയോടെ തന്നെ ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് സ്വീകരിക്കുന്ന മജ്ലിസായി അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين يا الملك الجبار يا راج سيدا يا الله. പടച്ച റബ്ബേ, നാം ചൊല്ലിയ ദിക്ർ സ്വലാത്ത് അല്ലാഹ് എല്ലാം നീ കബൂൽ ചെയ്ത് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണമല്ല. ഇവിടുത്തെ ഭാര്യന്മാർ, ഇവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, മക്കൾ, പേരമക്കൾ, ഇവിടുത്തെ സ്വഹാബുൽ കിറാം അല്ലാഹ്, ഇവിടുത്തെ ജിദാദി, ഇവിടുത്തെ മഹാന്മാരായ സ്വഹാബുൽ ബദരീങ്ങളുടെ ഹളറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. സർവ്വ അംബിയ മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മശായിഖന്മാർ, പ്രത്യേകിച്ച് മഹാനായ ശൈഖുന ഗൗസുൽ ആദം ഖദ്ദസുല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് അഹ്മദുൽ കബീർ റിഫാഇ ഖദ്ദസുല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് ഖാജ മുഈനുദ്ദീൻ ചിസ്തിൽ അജ്മീരി ഖദ്ദസുല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് അഹ്മദ് റളാ ഖാൻ ബറലി ഖദ്ദസുല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് ശൈഖുന സിയം വലിയുല്ലാഹിൽ മദഊരി ഖദ്ദസുല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് ഖുതുബ് الزمان സയ്യിദ് ഷരീഫുൽ മദനി ഖദ്ദസുല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്. അല്ലാഹുവേ, എണ്ണപ്പെട്ട മഹാന്മാരുടെ ഹളറാത്തുകളിലേക്ക്, നമ്മുടെ ഉസ്താദന്മാർ മഹാന്മാരുടെ ഹളറാത്തുകളിലേക്ക്, അല്ലാഹ് കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹളറാത്തുകളിലേക്ക്, ലോകത്തിതുവരേക്കും മരിച്ചുപോയ സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹളറാത്തുകളിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണമല്ലോ. മുസ്ലിമീങ്ങൾക്ക് നീ ഇസ്സത്ത് നൽകണമല്ലോ, സമാധാനം നൽകണമല്ലോ. മുസ്ലിമീങ്ങൾക്ക് നീ വിജയം നൽകണം റഹ്മാനെ. നിന്റെ സഹായം പാപികളായ നമ്മളിൽ നീ സദാസമയം ഇട്ടു തരണം റഹ്മാനെ. നമ്മുടെ കൽബ് നന്നാക്കണമല്ലോ, ഹൃദയം നന്നാക്കണമല്ലോ. എല്ലാ വേണ്ടായ്മകളിൽ നിന്ന് പൂർണ്ണമായും വിട്ടുനിന്ന് നിന്നിലേക്ക് അടുക്കാനുള്ള ഓരോ വഴികൾ ഞങ്ങൾക്ക് നീ മുമ്പിൽ തുറന്നു തരണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, നീയും നാമും നീ നിന്റെ ഇടയിലുള്ള ആ ഒരു ബന്ധം, ആ ഒരു കണക്ഷന് നീ വർദ്ധിപ്പിച്ചു തരണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, നിന്നെ ഓർത്തൊന്ന് കരയാൻ അല്ലാഹ് നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. നമ്മുടെ ഹൃദയം നന്നാക്കണമല്ല, സലീമായ കൽബ് നൽകണമല്ല. ആരോടും വെറുപ്പില്ലാതെ, പകയില്ലാതെ, ദേഷ്യമില്ലാതെ, ഹസദ് കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്ത് നമീമത്ത് പറയാതെ, ആരെയും നോവിക്കാതെ ജീവിക്കുന്ന സജ്ജനങ്ങളെ കൂട്ടത്തെ ഞങ്ങളെ ചേർക്കണമല്ല. ശാരീരിക, മാനസിക, പൈശാചിക രോഗങ്ങളെ തൊട്ട് കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. അപകട ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന മരണങ്ങൾ, മുസീബത്തുകളെ തൊട്ട് കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, കണ്ണേർ, സിഹർ പോലോത്ത മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. അത്തരത്തിലുള്ള എല്ലാവിധ പൈശാചിക ഉപദ്രവങ്ങൾ ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണമല്ല. ഞങ്ങളെ സന്താനങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണം റഹ്മാനെ. വീടില്ലാത്തവർക്ക്, വാഹനമില്ലാത്തവർക്ക്, ജോലിയില്ലാത്തവർക്ക് ഖൈറായ വഴി നീ തുറന്നു കൊടുക്കണമല്ല.
പടച്ചറബേ കടങ്ങളെ തീർത്തു തരണം റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണമല്ല. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ല. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണമല്ല. അള്ളാഹുവെ വിവാഹപ്രായമെത്തിയ യുവാക്കൾക്ക് അനുയോജ്യകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള ജീവിതം നൽകണമല്ല. ഒരുപാട് ഉദ്ദേശങ്ങൾ, ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങൾ പറഞ്ഞ് ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവരുണ്ട് റബ്ബേ. അവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ, ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങളെല്ലാം അറിയുന്ന രാജാവായ റബ്ബേ, നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണമല്ലോ. അള്ളാഹുവേ, നമ്മുടെ മരണം പരിശുദ്ധ ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മദീനാചാരത്ത് ചെന്ന് അവിടെ മരിക്കാൻ പാപികളായ നമുക്ക് ഏവർക്കും നീ ഭാഗ്യം നൽകണമല്ലോ. അവിടുത്തെ ഭൂമുഖം ഉറക്കിലും ഉണർവിലും പലതവണ കാണാൻ പാവികളായ നമുക്ക് നീ വിധിക്കണമല്ലോ, നീ വിധി കൂട്ടണമല്ലോ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.